بسم اللہ والصلاة والسلام علی رسول اللہ، اما بعد۔ عزیزان محترم، مرچی مئے ماہ رمضان المبارک ءِ ششمی موضوع انت و ما انگت ءَ ہما چندے اقسام مردمانی ہستاں اے مبارکیں ماہ تہا، ما ہمایانی متعلقہ ہبر کنگا انت و ما وتی گوستگیں موضوع تہا پنچ قسم مردم ذکر کتگتاں کہ ماہ رمضان ءَ آیانی روچی احکام چی پیما انت و انشاءاللہ العزیز ما وتی اے مرچیگیں درس تہا دو قسم مردم ما ذکر کنیں تو آیانی احکام روچگی متعلقہ چی انت۔ تو وہدے کہ ما وتی گوستگیں موضوع تہا پنچ قسم مردم ذکر کتگا تو اے مرچی ششمی قسم انت و ششمی قسم مردم ہما انت کہ اے ماہ تہا مسافر انت۔ مسافر حکم چی ماہ رمضان تہا؟ تو یبرے ما بزانیں اے مسافر اشیا کہ سفر کو، اے انسان جست کنگ بی، اے مسافر اشیا وہدے کہ سفر کو، اشیا جست کنگ بی۔ پرچا جست کنگ بی؟ چیا اشتہا ہم لہتے اقسام ہا۔ بلے ہو، مسافران تہا ہم لہتے اقسام ہا، اشیا جست کنگ بی کہ تو چی واسطہ ماہ رمضان سفر کو؟ لہتے جست کن کہ چی واسطہ شما جست بکنیں؟ تو ما گوشیں کہ منی عزیز، لہتے مردم والعیاذ باللہ، افسوس انت کہ اے وڑیں مردم روچ مرچیگا موجود انت، آ ماہ رمضان ءَ اے واسطہ سفر نہ کن، یک کارے ہا، آئی ءَ یک ضروری، یک مسئلہ وتی ہلاس کنگی انت، یا کہ نہ یک ضروری سفرے نہ، آ اے ماہ تہا سفر کنت، پچی واسطہ؟ آئی ءِ نیت ہمشی کہ آ یک حیلتے، وتی منا کہ ما یک حیلے استعمال کنگایاں، ما اے ماہ تہا مسافر باں تاکہ ما دپچ بباں، والعیاذ باللہ۔ ما نی زانت کہ آئی ءِ اے سفر ءِ نیت چیا، پرچا کہ ما جست کتگا، آ انسان ما جست کنی، ما زانت کہ آئی نیت چی۔ تو اے انسان ءَ ما گوشیں کہ تئی واسطہ انسان جائز نہ انت کہ تئی نیت اش انت۔ تو انسان یبرے ترا وتی جندا جست بکن کہ اے کیا، تو انسان ءَ رد دات کنے، وتی جندا رد دات کنے، بلے آ رب کریم سبحانہ و تعالی تو رد دات نہ کنے۔ تو اے انسان ءَ ما گوشیں کہ روچگ تئی حق ءَ واجب انت و فرض انت، انگا تئی نیت اش انت۔ بلے تو مسافر ئے، بلے تئی نیت ہمشی کہ تو یک حیلہ استعمال کتا تاکہ تو سفر بکنے اور ہمے سفر ءِ تہا تو دپچ ببئے، اشی ءَ اے انسان ءِ حکم ہمشی انت کہ اے اشی ءِ حق ءَ روچگ فرض انت و واجب انت۔ اے بلے مسافر انت، بلے پہ ہمے نیت ءِ وجہ چہ اے وتی روچگاں داریت۔ تو اولی قسم چوناچہ ہمش انت مسافرانی تہا۔ نی کائیں دومی قسم نیمگا، دومی قسم ہمشی کہ یک انسانے سفر کنت، آئی نیت اے نہ انت، سوان آئی ءَ کارے ہا یا کہ انا یک ضروری سفرے ہا انسان ءِ، لیکن عموماً آئی ءِ نیت اے نہ انت کہ آ یک حیلتے استعمال کنگا انت کہ ما اے واسطہ سفر کنگا تاکہ ما دپچ بباں۔ آئی سفر ءِ وجہ ہرچ وڑیں وجہ بہ بی، لیکن آئی نیت اے نہ انت۔ آئی نیت اے نہ انت کہ ما سفر کنگا تاکہ ما دپچ بباں۔ اے انسان واسطہ ما گوشیں، اے انسان حکم ہمشی، انگا اشی سفر دراج بہ بی یا کہ انا کم بہ بی، اشی سفر ہرچ وڑیں سفرے بہ بی، انگا اے انسان نیت اے نہ انت تو اشی واسطہ جائز انت کہ دپچ بہ بی۔ بلے ہو، دلیل چی انت؟ دلیل اللہ سبحانہ وتعالی قرآن پاک ءِ تہا ارشاد فرمائینیت، ومن كان مريضا أو على سفر فعدة من أيام أخر يريد الله بكم اليسر ولا يريد بكم العسر۔ اللہ سبحانہ و تعالی مستثنی کتگا، وہدے کہ مسافر انگا دپچ بی ماہ رمضان ءَ، تو اللہ سبحانہ و تعالی ارشاد فرمائینت کہ فعدة من أيام أخر، تو انگا مسافر تے و تو دپچ بیتے، پدا ہمے روچانی بدلاں بدار، ہمینچو روچ تی بیتگاں، دو روچ بیتگاں، سے روچ بیتگاں، پنچ روچ، انگا پورے ماہ بیتا، ترا اے دروہیں روچگانی بدل پد ترا دارگی انت۔ و ہمے وڑا انچو کہ صحیح بخاری، صحیح مسلم حدیث انت، حضرت انس بن مالک رضی اللہ عنہ ارشاد فرمائینی کہ ما اللہ رسول صلی اللہ علیہ وسلم گوما وہدے کہ سفر کتگ تو مئے تہا دو قسم مردم بیتگاں، لہتے دپچ بیتگاں، لہتے روچگ بیتگاں، اور کسا کسی سرا مسخرہ و مذاق نہ کتا، کسا کسی سرا عیب نہ کتا کہ تو پرچا روچگے، تو پرچا دپچے، نہ، صحابہ کرام اے وڑا نہ بیتگاں رضی اللہ عنہم اجمعین۔ و دومی ہمشی کہ سفر حالتا یک رخصتے، انسان انگا لوٹی دپچ بی استا جائز انت۔ و ہمے وڑا صحیح مسلم تہا کہ حضرت حمزہ ابن عمرو الاسلمی رضی اللہ عنہ، آئی اللہ رسول صلی اللہ علیہ وسلم جست کو کہ یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم، سفر حالتا آیا ما انگا روچگ بیتا تو منا گناہ پانیگ بیت؟ اللہ رسول صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائینت کہ سفر حالتا انسان انگا لوٹی روچگ بیت تو پیغمبر صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائینت کہ اے یک رخصتے اللہ نیمگا چہ سبحانہ و تعالی گا، ہر یک کہ اے رخصتا زیریت فحسن، آئی واسطہ بہتر انت۔ انگا یک انسان مسافر انگا دپچ بی، آئی واسطہ مناسب انت۔ اور انگا یک شخص لوٹی روچگ بی سفر حالتا، فلا جناح علیہ، آئی ہم گناہ پانیگ نہ بی، آئی واسطہ ہم انشاءاللہ حرج نہیں، آئی واسطہ ہم جائز انت کہ آ بلے روچگ بی۔ نی ما کائیں یک مہمیں نقطہ یے نیمگا۔ آ نقطہ ہمشیں کہ لہتے مردم جست کن، بلے ہو، لہتے مردم جست کن کہ مولوی صاحب، وہدے کہ انسان مسافر بی، آئی حقا بہترین چیز چی انت؟ آیا آ روچگ بہ بی مسافر یا کہ نا دپچ بہ بی، آئی واسطہ بہترین چیز چی انت؟ ما گوشیں اے گوں انسانا کار داریت، اے گوں انسان گوما کار داریت، انسان سفر گوما کار داریت، انسان سفر گوما کار داریت۔ وہدے کہ مسافر سفر حالتا انت اور آ زان ما انگا روچگ بیتاں، ما تکلیف نہ باں، تو ما گوشی کہ اشی حقا بہتر ہمشی کہ روچگ بہ بی۔ چی واسطہ بہتر ہمشی کہ روچگ بی فرض نہ ایں، لیکن اشی حقا بہتر ایں۔ پہ دیما کہتے چی واسطہ؟ و دومی ہمشی انگا یک انسانیا سفر کو، سفر حالتا آ وہدے کہ انگا روچگ بی، ای سرا مشقت ہا انسانے گا۔ انگا دپچ بی، ای واسطہ بہتر ایں تا گوشی انگا ما دپچ باں، ما تکلیف نہ باں، ما بیمار نہ باں۔ ما گوشی اے مسئلہ تہا تئی حقا بہتر ہمشی کہ تو دپچ بہ بی۔ پرچا کہ وہدے کہ انگا تو دپچ بیتے، تو سلامت، انگا تو روچگ بیتے سفر حالتا تو گوشے ما تکلیف باں۔ اینی دومی قسم مردمی۔ و سیمی قسم ہمشی وہدے کہ انگا روچگ و دپچ دوئیں برابر بیتا، انسان گوشی من نزاناں، اے دوئیں برابر ایں۔ آیا ما کجامی رجحان بدیاں، کجامی دیمتر بکناں؟ ما گوشیں کہ انگا دوئیں برابر بیتاں، بحیث تو گوشے ما روچگ ہم داشت کناں، من دپچ ہم بیت کت کناں، من سرا ہچ مشقت نے۔ ما گوشیں تئی حقا انسان بہتر ہمشی کہ تو روچگ بہ بی۔ چی واسطہ؟ وجہ ہمشی انگا انسان وہدے کہ روچگ بیت تو آئی سرا پندا اے روچے بدل شو، اے انسان وہدے کہ تو روچگ داشت، ترا نی بدل پنے، لیکن انگا ترا گنجائش و قدرت ہستا کہ تو روچگ بدارے، لیکن اشی باوجود تو روچگ نہ داشت، تو دپچ بیتے، تی واسطہ ای ہم جائز ایں، لیکن ترا پدا ای روچے بدل دارگی انت، ہما روچ کہ تو روچگ نہ داشتگا تو دپچتے۔ تو شاہد ہمشی کہ ای انسان گوما کار داریت، انگا انسان زاں منی حقا، انگا ما روچگ بیتا تو ما مشقت محسوس نہ کنا، ما ہما سلامتیں انسان، ما انسان گوشی کہ تو روچگ بہ بی، پرچا کہ وہدے کہ رمضان ہلاس بی تو گندے کہ مردمان درستاں وتی روچگ داشتگاں تو، تو وتی بدلاں دارگا ئے۔ اے ہم لہتے علماء کرام ذکر کتگ۔ عموماً و انچو کہ ما گوشتگاں کہ یک انسانی مسافر انت اور آ زاں انگا ما روچگ بیتاں مشقت محسوس کاں انسان، یا انا آ انسان زاں ما تکلیف باں، گڑا آ انسان واسطہ باید ہمش انت کہ آ دپچ بہ بی۔ بلے ہو صحیح مسلم حدیث تہا کہ اللہ رسول صلی اللہ علیہ وسلم وہدے کہ دیم پہ مکہ شریف روگایا، عام فتح مکہ سنہ 8 ہجریہ، تو اللہ رسول صلی اللہ علیہ وسلم روچگ علیہ الصلوۃ والسلام دا کہ یک جاگہی سر بیت گوشنتی قراع الغمیم، اور اے انی کجام اے، اے انی کجام وہدے ما بچاریں خالی وہدا اللہ رسول روچگ انت اور ای گوما مردم ہم روچگاں، لیکن مردم پیغمبر صلی اللہ علیہ وسلم گوما مشقت ہاں، روچگاں متاثر کتگاں۔ یک شخص یگو یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم، صحابہ کرام رضی اللہ عنہم اجمعین مشقت تہا انت، روچگا تکلیف کتگاں اور آ ترا چارگاں واجہ کہ تو چی کنے۔ اللہ رسول صلی اللہ علیہ وسلم یک آپے لوٹائینت، گوشتے کہ یک آپے بیارے، تو اللہ رسول صلی اللہ علیہ وسلم خدمت یک آپے پیش کنگ بیت اور کجام وہدے؟ بعد العصر۔ اش معنی چیے؟ معنی کہ عصرا چہ رند گوشت کنے کہ مغرب نزدیک کے، لیکن اشی باوجود پیغمبر صلی اللہ علیہ وسلم فشرب والناس ينظرون الیہ، اللہ رسول صلی اللہ علیہ وسلم ہمے آپ کہ پیغمبر صلی اللہ علیہ وسلم خدمت پیش کنگ بیتگ تا، اللہ رسول اللہ وارتا و نوشتا علیہ الصلوۃ والسلام۔ تو پیغمبر صلی اللہ علیہ وسلم وتی روچگ پروشت علیہ الصلوۃ والسلام، تاکہ صحابہ کرام رضی اللہ عنہم اجمعین آئین سرا مشقت مبی اور آ ہم پیغمبر صلی اللہ علیہ وسلم اتباع بکن علیہ الصلوۃ والسلام۔ و ہمے وڑا صحیح مسلم حدیث تہا کہ اللہ رسول صلی اللہ علیہ وسلم وہدے کہ وتی دپ بوت علیہ الصلوۃ والسلام، ہما ٹیمہ کہ مردمان سرا مشقت استا، ہمے یکیں واقعہ، لیکن دگہ حدیثے۔ تو لہتیں مردم انگت روچگ انت، ہمے مشقت باوجود لہتیں مردم انگت روچگا۔ اللہ رسول اللہ حال سر بیت کہ لہتیں مردم انگت روچگ انت، پیغمبر ارشاد فرمائنت کہ اولئک العصاة، اولئک العصاة، اے نافرمانی کنگا انت، اے نافرمانا باید اے وڑا مکننت۔ و ہمے وڑا صحیح بخاری، صحیح مسلم حدیث تہا کہ اللہ رسول صلی اللہ علیہ وسلم یک سفری تہایا تو دیتے کہ لہتیں مردم جمع انت، لہتیں مردم جمع انت اور یک انسانے آئی سرا یک سائگے، آ انسان یک سائگے چیرہ اش کتا اور اللہ رسول اللہ ارشاد فرمائنت کہ اشی مسئلہ چی انت؟ گوشتی رسول اللہ اے روچگ انت، روچگا متاثر کتا و مشقت تہا انت۔ اللہ رسول اللہ ارشاد فرمائنت کہ لیس من البر الصیام فی السفر، سفر حالتا روچگی نیکی نہ انت کہ انسان سفر حالتا روچگ بہ بی۔ اے ہما انسان حقا انت، انچو کہ ما پیسرا لہتے حدیث ونتگا، اے ہما انسان حقا انت کہ آ زاں ما انگا روچگ بیتا، ما بیمار باں، ما مشقت تہا باں، ما تکلیف باں۔ تو اے چنانچہ ششمی قسم مردم تا ہما کہ مسافر بنت۔ اور اشانی حکم انچو کہ ما گوشتگا کہ سے درجہ انت۔ یک انسانے زاں کہ روچگ منی واسطہ بہتر انت، ما مشقت محسوس نہ کناں، آیا ما روچگ بداراں؟ ما گوشتی حقا بہتر انت کہ تو روچگ بہ بی۔ و دومی انسان یکے زاں کہ من اگاں روچگ بیتاں، من تکلیف باں، ایشی ما گوشیں کہ تو دپچ بہ بی۔ سیمی ہمشی کہ دوئیں برابر اں۔ روچگ ہم آئی حقا گوشی من روچگ ہم داشت کناں، من دپچ ہم بیت کت کناں، منا ہچ من مشقت محسوس نہ کناں، من انسانا گوشی کہ تو روچگ بہ بی، تئی واسطہ بہتر انت، اگاں تو دپچ بیتے ترا پدا چنی بدل دارگی انت۔ لہذا من گوشی تئی حقا بہتر ہمشی کہ تو روچگا بدار۔ پرچا کہ تئی تہا قوت و طاقت ہست انت۔ دگہ یک مسئلہ ہا پیسرتر کہ ما وتی ہفتمی قسم تہا برو انت، یک مسئلہ ہا، مسئلہ ہمش انت کہ لہتے مردم جست کن، چی پیسرا وہدا کہ اللہ رسول صلی اللہ علیہ وسلم و صحابہ کرام رضی اللہ عنہم اجمعین، آیاں وہدے کہ سفر کتا، آیانی ٹیما، آیانی وہدا چوشیں سہولیات نہ بیتگاں، انچو کہ مرچاں اے بساں، اے جہازاں مردم وہدے کہ سفر کنت اشانی تہا، آیا حکم ہما یکیں؟ بلے ہو، حکم ہما یکیں۔ اے انسانا گوں کار داریت تو بلے جہاز تہا سفر کنگا ئے، لیکن وہدے کہ تو انگا مشقت محسوس کو، تئی واسطہ جائز تو دپچ بے۔ لیکن مگوشی ما جہاز تہا سفر کنگا یاں، نی نہ لازم من روچگ ببنداں، نہ منی عزیز، ہرچی انگا تو جہاز تہا انا، تو انگا ہر چوڑیں سواری سرا سفر بکنے، تو انگا مشقت زانے، تو انگا روچگ بیتے، تو مشقت محسوس کنے، تو تکلیف بے، تئی واسطہ بہتر ہمشی کہ تو دپچ ببے، انچو کہ پیسرا مئے حدیث ما ونتگا گوستگیں۔ نی کائیں وتی ہفتمی قسم نیمگا، اے نی بیمارانی گوما تعلق داریت۔ اور اشی ہم بیمار کہ ہستیں ماہ رمضان تہا، آئی سے حالتاں، اے سئیں حالتاں شما شری سرا ازم بزانے۔ اولی ہمشی کہ یک انسانے بیمار انت اور وہدے کہ انگا اے روچگ بہ بی تو اے روچگی آئی بیماری سرا اثر نہ کن۔ تو ادا اے حالتا روچگی اش سرا واجب انت۔ پرچا کہ انگا اے روچگ بہ بی، اے مشقت محسوس نہ کن، بلی بیمار انت۔ لیکن گوشی من انگا روچگ بیتا، ما مشقت محسوس نہ کناں، منی بیماری سرا اثر نہ بی۔ تو اشیا ما گوشیں کہ روچگی تئی حقا واجب انت۔ تو اولی حالت ہمشی۔ دومی حالت ہمشی کہ یک انسانے بیمار انت اور وہدے کہ آ روچگ بی، آئی بیماری ء ہچ نہ بی، آئی بیماری تہا اثر نہ بی، لیکن آ انسان جند روچگی وجہ چہ مشقت محسوس کن۔ آئی بیماری معنی کہ زیادہ نہ بی، آئی سامان ہر چھوٹی بیماری بہ بی، آ گوشی منا بیماری پرواہ نہیں، لیکن وہدے کہ من روچگ باں، منی جند مشقت محسوس کن، من تکلیف باں، منی بیماری ء ہچ نہ بی۔ لہتے مردم اے وڑیں ہست، اشی ء ما گوشیں کہ تو دپچ بہ بی۔ انچو کہ اللہ سبحانہ وتعالی قرآن پاک ء تہا ارشاد فرمائنیت، ومن كان مريضا او على سفر فعدة من ايام اخر۔ پرچا کہ اش واسطہ جائز نہ انت روچگ بداری مشقت گوما، پرچا کہ وترا عذاب دیگا انت انسان، وترا تکلیف دیگا انت۔ تو اشیا ما گوشیں کہ تو دپچ بہ بی، تئی واسطہ بہتر انت و اللہ اے رخصت قبول بکا انسان سبحانہ و تعالی گا۔ اور سیمی حالت و آخری حالت ہمشیں، وہدے کہ انسان بیمار انت، وہدے کہ روچگ بی تو اے روچگ آ انسانا مشقت تہا ہم کنت، آئی بیماریا گیشتر ہم کنت، آئیا گیشتر تکلیف کنت۔ تو اے حالتا اے انسان واسطہ روچگی جائز نہ انت، بلکہ اش سرا واجب انت کہ اے دپچ بہ بی۔ چونکہ اللہ سبحانہ وتعالی قرآن پاک ء تہا ارشاد فرمائنیت، ولا تقتلوا انفسکم ان اللہ کان بکم رحیما۔ ہمیں وڑا اللہ سبحانہ وتعالی دیگہ آیت ء تہا ارشاد فرمائنی، ولا تلقوا بایدیکم الی التہلکہ۔ و ہمیں وڑا اللہ صلی اللہ علیہ وسلم صحیح بخاری حدیث تہا ارشاد فرمائنی، ان لنفسک علیک حقا۔ انسان تو وترا چی واسطہ کشگا ئے؟ تو وترا چی واسطہ تکلیف کنگا ئے؟ تو چی واسطہ وترا اذیت دیگا ئے؟ تو انگا زانے تو بیمار ئے، تو انگا روچگ بیتے تو تکلیف بے، تئی بیماری گیشتر بی، تئی واسطہ جائز نہیں اے حالتا تو روچگ ببے۔ تئی سرا واجب انت کہ تو دپچ ببے۔ تو اے سیمی حالتا۔ و ہمے وڑا انگا ڈاکٹراں گو، یک شخص انگا بیماریں، ڈاکٹراں گو انگا اے انسان روچگ بداریت تو اے وتی بیماری ء گیشتر ہم کت کن، دگہ بیماری ہم اشی سرا نوکیں کہ یا انا اشی ء اے بیماری دہ دیرا وش بی، معنی کہ اے بیماری تہا انت، اے بیماری اشی ء ہلاس نہ بی، پرچا کہ اے روچگ دارگا انت۔ انگا اشی روچگ مہ داشتنا بیت کن کہ اے جلدی وش بہ بی، اللہ اشی جلدی شفا بدن سبحانہ و تعالی۔ لیکن اے وتی اے روچگی وجہ چی اشی بیماری گیشتر بیت و اے گیشتر تکلیف بی و اے سک دیرا بعد وش بی۔ ادا ہم انسانا ما گوشیں کہ تئی واسطہ جائز انت کہ تو دپچ ببے، تاکہ انسان وتی صحت حفاظت بکن و بیماریاں چی دیر بہ بی۔ وہدے کہ تئی بیماری ہلاس و ہتم بنت، تو رندا پدا ہمے روچگانی بدلہ بدار۔ و آخری مسئلہ ہمشی گوش، و شگو من اشی موضوع مرچیگنا ہلاس کنے، ما درستانی احکام ونتا، اے دوئیں قسم احکام ما ونتا، نی آیا اے چی پیما وتی بدلانا دارنت رمضانے؟ انچو کہ ما گوشتگا انگا اے مسافرے تو ہمینچو روچ دپچ بیتگ، پدا شانی بدلہ داری۔ و ہمے وڑا انگا بیمارے۔ نی بیمار تہا دو قسم مردم ہستن۔ اولی قسم ہمشی کہ بیمار زان منی اے بیماری یک ٹیمیا چہ رند وش بی، اللہ منا شفا دنت۔ اے چی کن ہمینچو روچا دپچ بیتا، ہمے روچانی بدلہ داری۔ اے اولی قسم۔ دومی قسم ہمشی کہ اے متی پیسرگیں درسا ذکر کت یک درسیگا کہ دومی قسم ہمشی انگا یک انسانے بیمار انت بیچارہ، لیکن آئی بیماری ہنچی بیماری کہ آ بیماری وش نہ بی۔ چونکہ ما مثال داتگ، ہمے خدا نہ واسطہ یک انسانے کینسر انت، کہ نہ دگہ دگہ بیماریاں کہ اے بیماری چنانچہ وش نہ بنت، اشی حقا ما گوشتگ کہ روچگی اشی سرا واجب نہ انت، بلکہ اے دپچ بی و ہر روچ ہمے روچگے وتی بدلا نہ داری، پرچا کہ اے روچگ داشت نہ کن، وتی بدل جاگہ چی کن، ہر روچ یک مسکینی ورگ وارینیت، ہر روچ یک مسکینی ورگ وارینیت۔ تو اے چنانچہ دو قسم مردم تا کہ روچگی رمضان تہا اشانی احکام چی انت، روچگی متعلقہ اے مبارک ماہ تہا، و مزید انشاءاللہ دگہ سے قسم مردم پش کپتا ہیں، انشاءاللہ وتی دیم موضوع تہا بیان کنیں۔ دعا انت کہ اللہ سبحانہ و تعالی مارا و شمارا و سرجمی مسلمانا اے مبارک ماہ تہا گیشا چہ گیش نیکیں و صالحیں عمل کنگے توفیق بدیات، آمین رب العالمین۔ اللہ سبحانہ و تعالی مارا و شمارا و سرجمی مسلمانا اللہ رسول صلی اللہ علیہ وسلم سنتاں سر عمل کنگے توفیق بدیات، آمین رب العالمین۔ وصلی اللہ وسلم علی نبینا محمد وعلی آلہ وصحبہ۔